مقراس أيوة you have to double your efforts دلال كاغا وانا دلال لامتا دلال كاغا وانا دلال كرديسة صوم القرب دلال كينو كردية انت أسألي ذي شيقي دلال وحفامي سان دلال كينو دلال كينو كرديسة ومقراسة ميل في عنقار شسان سكو ضيئ واي تاعشوية اللو مكال دونا قدب كيسة وعكالون كان ليا نمانكي حقي ديتشو غي 4K نمانكي 4K ورببان كهاي يقرا بريان بدوين شبيين وحي لاين een dagaal baan qaadayna een meel baan qabsanayna laakiin waxa imika xaqiiq noqotay in yirba loo soo jiray caawadaas ilaa bari waxa laga yaabaa sawirkan ku hayno hoose in dagaal badan lagu soo qaadayo weerar badan lagu soo qaadi doono deegaano badan laga qabsan doono nimankaas anagu waan fasaxay bariyahan bad dagaalka joojiyaan lahaa waana diiday 4K yow sidii nide een waxa tiradaan anaga dadka ugu badan anaga ugu geesisan anaga noocana anagu waan fasaxnay bal waxa keentaan waa la arki doonaa laakiin anagu waan idarkay inaan dagaal u jeedino media brian media kan jabtaan baqbaqda media ka dhurtaan cabdibadoobana waa arkayseen maanta inuu deeqorigiisii sifaysanayay inuu farda saarna inuu deegaanadiina dul fadhiyo marka waxa weey idinkii jaamac siyaad marka soo kala baxdaan war nimankii caawa halis خلص بعو داقي نمك عو خلص بداقي هلا جارسية فوركة جارسية وحنا ندي شقية عبد الله ما نواي دول فريا ده كان ندي لنا ده مالن بمال بس يلوك بسني بقول ركين ما كده إيش السبب إيش تسمو ماشي كله هيد بل عمر وروح بابو هري دور كده ده كان بابو هري دور كده ده كان وي جوادو ودارك دون تيدو قعنت مركا وحان لي وضيقي قرك عداي هبلو سعيد لو نشرا ورمدا وتي محا مقعيش وضيقي ورمدا وتي لها أنك ورمدا نحرن وعا ورنتيسة إنكاس حريس ورمو حريس وابا قرد ورنتيسة وحان لي أنهاي سعيد أبا قرد أبا قرد مقرس حرق وعوصات سيكتاد وداتري أبا قرد أنك نرى سبات سمع haddaba ba gadhay ku badbaadiyo ba gadhay ku badbaadiyo deegaankaagina waa yarba loo soo jira bal bariiba horta wax dhacay bariiba magraasa weerar badan ba bari jira waan si sheegana weerarada meelo badan ba la soo gali doona bari waa yaabi doontaan marka waxa lay saciid ba gadhay saciid ba gadhay odayga saciid ee hargeysa mar dambana shir jira ee hargeysa uma qaban kartid odayga iga garshay farintaas odayga iga garka cadle saciid la leeyahay hargeysa mar dambana shir jira ee kuma qaban kartid ayaro waxa tagtaa meeshii ma dhoqoshay meeshu keenid halku keen waraday meesh deegaankiis ma dhoqoshay buu hamsa wuxuu ahaa meeshii een caynaba meesha shir jiray dambay kuma qabanayst oromadana magaalada halkaas waa inay si degdeg ah uga baxaan si degdeg ah waa inay magaalada uga baxaan intaasna waxaan sheegay odayga een garka cadle meesha ka soo hadla ee oromada wata een isla oromada ku difaacaysa way waxa weeye horta nimankii waxay rabaan habeenadanba wadaarkiisiino ceel gaabay mar gabadhi ka kaxaysanayaan mar dad bay kaxaysanayaan wiil wasan galiya habeen saddexaad bay magaraasa kaxaysteen gaari meel yaalayna waa kaxaysteen laakiin waxa aad u qosol badan in gaarigii ay ku soo celiyeen muddo waxay soo celiyeen muddo malaa markii ay kaxaysteen 12 saacadood kadib ay soo celiyeen gaarigii gaari ma haysan karaan soo muuqda nin ma ka foorke baqasho fulinimada kaga dareen fulinimada ay kaga dareen waxa weeye gaadhibay dhacayaan haddana 12 saacadood wax ka yar baa ay ku soo celiyeen gaadhigii Soomaal garan marka waxa weeye kolba meelaha gaadhi ka eeganayaan intaana waxay shaxaadayaan ma taqaana intaana waxay rabaan inay nimankaas bariga degan ee Muuse Ismaaciil ama Saad Yuris inay dagaal galiyaan habeen walba meel qof meel maray wax ku dhufanayaan si loo yiraahdo nimankaasa bala dilay Soomaal garan sheekadii waa socon laad nimankii hiil briisna dabada ka riixayaan dabada imanka nimankii hiil briisay dabada ugu riixayeen way daaleenba way waxa arkay nimankan inay dagaal bagali foorkay oo goorba dagaalamaysa horta balno sheega goorma rigees kridiisa ilaa hadda ay la dagaal gasheen oo horta dagaal ay galeen ay ku guuleysteen aad aragtay ya suuasha waa dadu diin iyo asxaabtay daawanis war nimankaasi dagaal ay galeen oo ay ku guuleysteen miyaa aragtay ya ikaad aan xubi baalkani
هذا إيش أكتر دجال أنت قلنا يكون جريستي يا أو دجال أتليست هاي دم وأنت أنت اللي دجال كسرى شيء أنت ما دجال كيف كوش عدي أما دجال الذي كده بيجي مياركتين هبين يقول قاري هبين ولبا وحنا بلسي شيء ذي قاري من لقب تلسي شيء ذي وحوي محابيس عيد ذاك بدن ما قاعد بابا كلوب الحين با ما قاعد ما قاعد بيجي محابيس تكلوب الحين ما هو حلي ورني أورتا إن ديجان ذا بريجا إذا علاج كم أبوري كرتان واللي دفاع سيهاي ورقف كيد دم بيمشى الله لك عايستو تعدك عايستو وتجريسة عدة أما قاري لرعه أما قف سلام مير مريسو لديله وعيسو بريان وعيسو قليل ميريا وكشي كيري ينال هايد سلام بالودري ماشى لاس عنوت سلام بالودري بيه سلام غير هبل الودري وحوي هلا كعيساقو ساقو دجال كوحوي دارو ضرب بكوشرة قارس على لقي يمد وحل لقي يمد مقرن ساي دول الدجان كان لقي يمد وحل لقي يمد مقرن ساي شو بلان هلا كعو وحاصو شقين لي وحاص متقنا فين كاس أنا جا جبني وحاص فين كان أنا جا جبني وما ضو شقني فين كيني أنا جا فشلني يا لمن مورد كذا بيا كبتود ما يلمس توك توك أنا وشوكة هل كان أنا وشوكة هبي أول بس يسول هاين وركينا هلا قاتو شو بلان بولا يدك كي مادين ولا يقارس اللقيم قارس اللقيم حتى إيه وحكي كل شيء قولي دولة دجانك وحوي هو نوردن ويان يا الرير ساسير هذا المكتب وحي أيوة تين وانك خد عادين والله جدا دي مقرت وخد عادينني وكل جبني مركب حوي دجال خسر كل بهبين بعيدو كسودري وانا ما كمل أول بس وقاضي كله حتى الحوي بقى كتير تاع حتى هري بقى كتيرة ورعاد دخلت لد دجال الله يعني وانو قرانينا نمان شامع سيادة أيها السيستان نمان كاسا إلا هدا مقرزة شوقي تشيف يدين ديدي هوبكي نينا كل بقب صنية وحوليني برطي وسايدين عير صنية ما فهمت دقال كان وحوي هو اللي لا وكترتا مجرتو أنا صوهو بني أنا إغني وحاس وحس عريما وبنتي نوحاس مركا وحوي دقال را تشيفا كلاد دقال ما يسي تشيفا مركي كاعد كاعتينا تراوا هو اللي ريرو ريرو بدن باكو ترا ييو دقال كان ليس مقرس هاي هلاي لقو وحس وحس عريما تكالي ما لم بفيلم با يا مقرس هاي كيريسا مروح الليدين أنا دقي عبي وحنا دقي عبدي دقر صار نيد بان هاي سام بان هاي هذا راح دوا على إنسان إلا سهيل يا أنا قد حيسي وهو يي والنا ويري وفكر ما أنت نهيلين الله محا على الكل عي وروح أني وفان كني على الكل كذاي أما صدر رجع وحتى رادان النجو إذا نبغى هني مجرت وامصا طبعا هذا البالد كهيا يعني مك بقول فار بالد كهيا خير كوف فار تبدن لا تسمو هذا أنا مك هالك صار ديكو مرضي قوله وحهيلكو إنما كاسو نقدر دحيي وحكله نقدر دحين هيل بين نقدر دحين دو هيلي وكو مروحن هاي نادي قاله أنا جب عد بانري إيه هيلي أنا هو أنا جالس كوف فلان عمر كله قف كله طبعا قف ذاتين طبعا قف طبعا وتشي بالليدي ورياله وحنا وتشي محي ورعب مال استاجب بالاستاجب وكاس هرت عنو إم قواد فصحنا وحنا نقال إن قطب كاه إيه دم به أنا جالس كوف فلان سوي سوي في الليدي ما عندنا من تي في قصوي استعجى دجال خهروا قلا حاول بلا بلا دين دجال ما عندنا بمال يربك ميرسان سان مال بالجوبي كل با دور كأوريج سان أغني دور كنا أوريج سان يا كيما أوريج سان كصباح آه نمكم بقدر كيم بيتشو جاري مال يتشو ما تقعد نحاول تقولي أنا كنا أوريج سان ميا وهيل بريزو هيل بريزو كوكس ليه هيل بريزو حلي هيل بريزو ما يمغلسه قلدي هيل بريس وان نمان كربا اي غير كاردن بريس درتي كو دغال غليان نمان كان بريس با لغو دغال غلني سمو بريس با لو كيريا باستا دعديا لو كيريا سمعه دا دم يا اكاد نمان كان وحان ليا بنا متقنا 4K وان نمان كا بريس انت لو كيرو للي هاي دغال كغلا oo imi kuma dagaal imi ka ma wax ku dagaalamaysan for the sake of breeze dhaayba ku dagaalamaysan
يا وبريس لا يدرس ما هو دخل من سلمك فيها وبريس كان نقد سين لين ما تشوكته ودي دين سمع وإذا ما كان بريس كيو باستا يدي صور راي هو اللي بن ده يتكلم عن دعي مكران ساي شن بلوس كهرب دعي الدجال كيدي هر ودا الديار كأون نقطة هذا نام مكران ساي الدجال كي هذا بتقول ككين يسد عادي هالي يا لما كاسو الدجال يقول ككين هرت مجرد صمد كرم هيل بريس لو حلاه هيل بريسو لما كاسو الدجال وحكم كل ميسان الدجال لقلي ميسان داو عود قاد ميسان وحكم لو تري ميسان كل با شن قاري أو إن بخاره أومار لقصور راي بريس كوحوي وكل الجبي بريس كهرجي سلو جبي يعني ذي شيء جم تغنى أنا إن مره ران ذي شيء برا وحيد ما في ليا مدبل كهر عن ذي شيء جي إن بريس دعي وموسى كأنه مجاله بريس كده دعي والله صور راي يصير لي بريس كنا عنا باستد أنا كرسلا دجال كرا هروقلا أي الله رني orar ma yar warada aranagu bariis dhacay de dagaal ku galmeenay orodo de dagaalka ama nala gala ama naga taga oromaay yigi baa diyaar yigi baa siyaacayo hasiya aanbe haddana oo koode een tuulihi intaas oo tuulo lagu gubayo intaas oo qof la qabanayo marka waxa la leey qorada hiil bariis waxa la leeyahay hiil bariiso horta nimanka nafuma haysan waxba ku soo kordhin kuma soo kordhisan dagaal walba waa garinaysan galinaysan maanta شرف درهذا وجوه روحه وهي انقفكو وود دجال لما بريز ترتي إما كدجال كوه حلو أركا إن ودت كده نوار كيان نيم بريز درتو ود دجال لما هي أو ده الدجال جلين كرو أو خير معاملة وحنا هذا الكاس يعطيني وليه أنا يدير خير معاملة خير كان أو خير بيس كله يجي ده يسكر ودي كنو أروح سوق مني كده أنا يدك مال سوق من يا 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 هاي إنه نوضي يوه حتى سلادين تكسوه كيدا موقتاي هاي إنه ما كان هيل بريس لاغل بلنيوه هيل بريس ورني واحن كويد دي نمان كي فور كيوه عباني يا نوحي الليين دقال كرنيو دولة ديگان كا كترة ايا الليين محا كترة ينا دقال كترة ماي وحاس موليدو عاقل وحاس وحلو كم تشيله ما قرط. هاي السؤال هاي دينا كويدي وين؟ أرتى هي اللفت هذا وين كل برامج كوي داون دوران. مركب بال ما دمنا نوني وريا أنا هاي. بحربائنا نور سؤالات كويديو. نيو دول الدجان كوي حل اللي هاي. مصطفى عكتر وهالك إذا كتر بي اللي هين. لما كانوا حل اللي فور ك. مصطفى عكتر بعد سؤال بابلي دول الدجان كا. عيد ما نيو بوريس كتره. دوالد دول ذي كترته. أربعة معك كتوابة. هاي سيدة وبربغان دو دي وحي غلان قر حاج السي إساقة كالسي كسو كعين لهايين بير ربان دول الديغان كتاد عنا وقين بابا ترينو تغال حقا كالا عيين كالاي ما قراتي وار لموغ لموغ صح لموغ أوقبا وحا تاد ير أو مقرنسا وحي يربا يا أوقبا ما قراتي صح
نوحان نهي كرحاج سيئ لكاسان شارل نهي وحويان تغال كاس خالي كمنهين وحان مركستون دعينا إله كل قبوش فان نغاها ما قرت ما وانوغي وانوغي ورصح هذيات مرحبا حال ليضا أرنقو نيو شقا كمالهين أخي ما وانوغي هاي صح شقا كمالهين وحتاكولينا يا وحد ضد النجاتي أو عملية بوليس أما شعب دول ديان كتر سنة تجي حاجة صو برهان تجي مشيتو لا ما نشيء كرو ما ك مركا وحويان نو ما نباهنا ودا أنا جونا لو تكلم قرط أديت ما ونوجي ونوجي ونما نضيع لاتين دخل كم مشيتان بينو ديجنا بضم بودعنا كم مشيتان لكن ما كاسوي كار رباين يدخل عيارو بريها في المانتاس أدوه صح أديت ها مركب في المانتاس وضعنا في الكاسينا هراء لصوتا وضعي ومصعونا يا مقرد واقرد برافسور كماعركتين نين كماعركتين سيف الله مصنور خالد بن وليدك صومالين وجامع شبال موكت ها جامع شبال مهويدين بحدود دلقوري مات مقرد ها ودي ونقا سرور تشيقا وصيف الله مصنور بحيانو مقرد خالد بن وليدك الوين صح عادي مرك أحد بنو تاجرها صاحبه وانك سلام يا موليدو شقان كوير تلايو تكسبان ولا مريك كان شو جمع كرت هذه أحد بنو سلام يا وصل هذا ما صاحب أحد بنو مصنع تانكيو يا وانك تاجر هاي نظرك كذا هيكودي هذه طول كنا الله كلا كبوشي إنما كهربت على سكنا استدى موسى شان ندي واقم وفشل مي وحنا رجال كوا دنا وربائنا قال الله سكك عيون الدور شوي قوانين المروا ما كرت ما هو اللوجي يعني الدهر كم بستعمال يا الدهر كم با غير الاستعمال يا نقطة بقى ما نكرم بينا ذري. ها غير حد سلامات غير حد سلامات هو دارسيه دور كيه روح عبد الرحمن إيه أنتوا هربوا سكتنا سليم وقت يسوق كه هرب دور شلا. أجد صح. مارك ما أنت غير حد سلوا حك حيا لماش حك حيا ما قرط. أجد صح. مارك أنا وانا تاجر. ما شاء الله سوق مين. أدمي سوق مين وما سوق سهل أدمي خصلا. أجد thank you. بالعود كان سوق بتيش. أي. واي هاي شنو هذا غير دن اول استعمال ايو موسى عسايري موسى موسى دور الكاس عاد كسبخلا انغو موسى ايانا مامولا ريو حنيو عيبتا بك يا وحن ملا عيبو ماركيا قف ابنادم سخر قف خير كاغا سو خير كاغو مامو انغا هبل بان دغيسنا وبسدو نكر ما غوت عاد تلو سدو فرما فوق فور كيس سوق بسترو مسو ما مغلسه ورودو ورودو سان ورودو ما مغسم واكو مغلي اقدر كسو جيده انا جو وا غوتشات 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 كسو جيده غوتشات اكو قرن غوتشات جوت ميا ها لاسعار لاسعار يبر واحد ور نغسيسا نيكي فيصل عبد البوتانها بعد مغلينا ان لوغ لا تري وركم حاجة تري إنك لغة تري أو محارم ما حد كوره إذا محابستي بالكور محابستي محل محابستي ما أنت هسه ماشي تصحى محابست سوناك سبعة لولاك ما لغنا لما تشرين وعسنا بتشرا وبربجاندو محبوس لا أبتدى ومحبوس محبوس ومحبوس لو ما عندناك ما تعديدو حنا الله ما جيستو واحد بنا الله ما جيستو هو سداس مرك هو حلا نيكي مرك ما يشوف بريسك خلونا يا سما مرك محابس تاني مرك يسمعه مسا شنبقل كربو يودع فيس شنبقل أحبار دير شنبقل شنبقل بام محابس تاني استوى شنبقل آه واقرت مرك ما ما حيكون حريم لاس عنا بيكون حريم مسا قربا بوساس اللي جي قربا ملاك اللي جي adu wallahi taa adigu jawaab ka la siin karo laakiin adigu maxabiistu way farbadan yihiin waana nabad galiya qabaan wax dhibana ma jiraan wax dhibana ma qabaan de laga yaaba waxay u caadi su'aalaha dadku ay ku weydiinayaan baan ku weydiinaya ma laga yaaba in maxabiista dawladda Soomaaliya lagu wareejiyo oo la siiday may يا أي قرط هذا نيان وحلا لك الوريجة يا مشت ما عشرة وسبعين سنة مودي. أوه كم بتشوف ده مقرية هو ميل مدوبة شوف تأخذ ربيع.
بريان ما مو حضرين تاني ما كوي أز أزوديبي فصل لما كان مكان قبطان قام نعيد قبطان معناها بس كوي يبين حسلين لما كان مدة قال ما نيا قف دنا قري ستة ودد مدة قال مدة قال ما لما لما كان مدة قال ما بقي حبضوا بعضه أرجع يطور يا كباي قعدت فوق هذا نيا لوكا يسكو بابينا يا كم ولما كان هو لوكا يسكو بابينا يا ما يروك يسكوب أبينا يا بيرك يروك ديكا يا نو عرر يا كاركود كمهنا ويقعد يقعدنا كود هاي ده شباب الله لا قارئ يا ما كلوك يسكوب أبيو إيه نكيو بدن بيل الله قبلني محامك عيسى بتوتو هبا فلي نون كاو حن مغلي إيه إنه قارئ ليه ديكا قلي كدبنا نمام بدنك قبتن قارئ قواري ذا ليه ديكا قلي يو حاس أريد أم حكتنا ها با ليد واجله ما بقول ليك هذا الشيء بتوت أنا والله هيا بتوت هو ومشروبين وي مشروبين ليو مركي أنا عشان كور مقصوا اللي ماشى ده حاجة سوق مني ويا سأشكر دعانا دعانا نحلق كل هاي دعانا نحلق كل هاي دعانا استجد برود قراحي هذا من كوسه هنشبه يو صدارني لو إذا عيدا لإذا كما قبتم حا صابتم حا محاسم إيسان نو بريز كده عيني مكو حلال لقوص أخري وارمولي واسكسوس على بريز كما قلت أخرى بيسكسو لغاها غاي نيكي موسى ما أرمادي ما أرمادي ما مولد نيكي موسى أرمادي ما أحبو عديد سبيل يا يركادي أنا حاصل مركب بيبيي أرتقف قدو بريز كده حتى نور جلسو موب قفو هردو بيلاي بصفتوه هذو بريد واحد يا ما أسمعت مركا نمانك صوبت مرة والباو قواني سان يجوا عليه حتى هالقصف قباني الدجاج نذا مجرس مرة والباو قف سنة يو إلا وحوى يوم ده عطل الدجالين بالورنا يا بدركين بالقفص بل عمر بالقفص لما هو حرف كنا ذيك سنة سان ما لقيا ما إن دولة دا تشاينا إذا عاوز إلا يجوا تايوان بالقفص تايوان هو ما يستطيع يا هذا اللي تشينا دعوية نيو دعك ما تشينا كلش كنا نيو كنيو هذا واشكي ما كنا والله ورتشينا نوع عونا كيان يجا كلام عندنا ما كريدنا كود ما كريدنا كود يعني يجا كلام مرشا وحاو ما تشينا كشينا نيو ما كنا كهالتي مثل هذا لي تصدق ميا ما يا هذي إلا عونا يجا بدو لدرجة شيء عونا ينو شبوتي يوارك سينا عونا قال كيكو تشينا مو ما عندنا سكتورة عن هذا وقت هذا والله سمعت حوله marka ay waaye ciladu waa briska dhacay abu gudda aba amra aba gudda ki hadal imanay orobki wax ku soo xariyay marka briska markay xuraan briska markay xuraan beerka uu ka dhigaya marka idinku ma iyo kama weer baa tiin mise difaac baa maayma la weer manihin dad islaam ku duuli mayno dad ma taa ina qaxinana marabno dad diigoodana marabno ما كان سادي حد كودا كوا كان يعني إذا هالكوا ناس مش حق هذا كل شيء. أوركوا عادي صح. لكن هذا يفرفرين تدين ويا. لا برو على سلكي برو على سوار الداعي. مع بريس عيب على سوار الداعي. بريس الداعي مرت. فني وني بكو بريس هرد لان كوري. هرد لان. كاسار سلا سوار كيا. أبي يشوف ويا. أدوك سلامي غريب. أدوك سلامي. ويا صاحب. أي أي أي. أدوك سلامي. هلا السلام عليكم مولودو عليكم السلام ورحمة الله شو دوينين سيادة هاي أوه أدبنا في عالم ما شاء الله سلو هيا عشان ما ضدك لو دمان وان سلام يا ضدك ميشة كتيرة ورقة حاجة تقول شو ده أنا هو قبل ربو هذلا ما هاي ما هي. ركتي
وانا الرأيي ده يسوق رسينا وهبرجع له واقرتي إسلام إسلام للدلي يا رما اللي إسلام بقى لقدي لبوه هذا ما حكيت له إسلام هبرجع له أنا جو ودن كي مرة رأي جود ما يسي أمريكان شوغا لكني على داسا وحق قران لها على داسا هذا وايش ده ما ركتي غير أيه ده إيو غير كي يجا كده حيسا ده هرت والله محوها أنا جو حنوم بضم بيجو هيسا أيه ده يبا حمرت على دبر كي هذا إسوس عرطي السوكر يسي آد بامرت على هاي أيه ده يدك كده يكسو تشدو تغير كيانا وانتعله لكن رد أيدي ويقرد رنهين هو ما أقان شيطان باقاضي لكن وحانو قد عيني إنه إلهي شيطان كاكرقو ما قرطه الحق لما الله بضر لنعب إلهي حق في هنسيان ودو عيني آمين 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 مركا دادت كان وادد صوماليا وادد إسرالي وادد وهلعة وما تقان والله حنون بينو غيسا على داس أنك ما ركتي لولا دينا عواكسو تشيدنا ما ركتي إلهي مبان أبري كرنا هبرتش على إني إسكرو ستوي مقرانا يو هبرتش على وحا وايالكي يعاقلكي يقرشدي كدمي يددكا مقران كرو لكن ده إلهي من أبري ينا أمين أمين كسلامين أدوان كسلامين ورما سنتي شانكيو واي هاي ورام واي هاي ده كسلامين سوقون دونا ربل ضد بلن بابا عوشارة وشو يا سوق غبتي وانا سوق غبتي شو قلتك ورسلتك ولي بني مانك فرانت غارج شو قان ربنا اما قلوين كبريز كدرتي ودك اللهم يلفتو ده ويساريه ما فلان سوق بني واي سورو كاسان سيني نا افتيشن كا نكرا سوق غبتي واي اي وامر ليسان برامج كوحوي حالة ضبري قانو كوفة لقيني نا ها دي ندى دلا قبصين وان فلقين دونا ما مغلي استنى كاسو وفكان سينيش يجي تعب شغل ورطع ما انت قعبو كيرسي قع ايو كيرسي نمكي حتى كان اكور دي سان يا اسكال من مهوها بريتي مهو يدين باني تعب شغل الله حرا وادن بيلي نهيق وحكا عقل حن مترا نموكت وايه وقالوا إنك بريس كات ده سواق بصدق قالوا إنك هيل بريسو قرط نمان كاس وحالي واحد ترى يسامي ترت دقال قلا دقال قلا مركا كتر هذا سيدين دقيستان بانا نقول ليها سيدين دقيستان ماشا دقيس بي الله دقال قلا بريس كانوا خو صدر ايا وحوا يوور دي وقل ايا أتا ترى دقال كتشوقنا هذي كما دقيستان يوتياقي هذي كما دقيستان ايا أنا نكاسا نكاسا مقران ساي وغير دان وغير كلام عمري الدنيا كلها يقولي ما أروح أسكر ورادو غير نقو مهل استاجو قوان كاي واحد دو تكو سمي أنا غير هذا الباي قوان هي أنا قوي حوي إحساس وهي أذكر ملهي السلام عليكم عليكم السلام مولد وق السلام يا هذه يا خيارت كنت السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام وبركاته صح شلو وكا قاضي شلو هي وان دغيستي حالدا جوجا دبغي اس اس با جوجتا فليا حالدا اي برامجكي ودا سوتا هاي سلو ما كنت درس اسلام تابو هود لي ليرو لو دلي ما نان مقلين جعشوده لما قعب نبكا كيرسيي هذه هي البريس با كشكي وحا سوو دد با للايي اي دد با يغ سو دو وحياو نو عاس كشكي موقت وعروته لو شكيو صح هي ها نبضن انت بضن لغو باقيو نمان كنغر حجيس نمان كنغر عدودا انت بضن لغو باقيانا نمان كي وضياشا دقال نمسو قادي ادو لبسانيان صح دقال نمسو قادي ما ايا نبضينا قادن مينو مركا واحد ربينا بل حدا نقاقار سي سيد ارقا سمحويا نمان كنا نبضنا قادنين دقال نقادنين وان دقال نسو قلين نبضينا نو قلين ما نفهمين بحميش كترا نقطة كأنا كفانسيني فرصة واد أركيز ده شركة أي جلأنا شركة عراض ينبت تذكر مرام بود دلي شركة سي يقلفتو دوي ربين إنه شركة سو مرام كار دليو مركان نمان كري دجال مسوق هذا يا وسط شكتي نبت نمر ربان لكن دجال واحد سلي مرا ضد بيش هذا يعني روح حياة مفت قلوا
ay helaan oo israadaan kuwaasna kuwaas dagaalkii la galay ma ahaan ma soo qaadayaan dagaal nimagani heel breeze leftood heel breeze leftoodna in badan waxay raahdaan reerka meel loo heeliyo ee waa lagu soo duulay waa sidaas iyaguna reerbay ku soo riixaan marka dadna wuxuu waafaasanahay doorashadii baa la meereysanaya boqol bilaayay abaad boqol firmaan baa la isku dul wadaa marka waxa weeye doorashada galaban leena anigu doorashada la qabto iyaguna waxay leeyihiin meel doorasho lama qabanayo dalku dagaal buu ku jiraa marka aniga weli isfahansan yahay nima kale dagaal ma soo qaadayaan laakiin weligoodba waxay rabaan inay qalbi ahaan dagaalka ugu jiraan qab online ahaan online ahaan bay ugu jiraan dagaalka ma galaysa inay facebookyada tiktokyada ka qayliyaan qof qura dagaal tegaya ma jiro intu meeshaa ka baxo quriga qaadanaya marka waa tiktok baad leedahay oo meeshu dagaal ma jiray tiktoka iyo dagaalka waa media waa qabta media ha dagaalka media qaab media ahaan qab online ahaan bay ugu jiraan ma qori yaa ni waa arrinka lagu wareersay arrinka waxaanu u sheegaynaa nimanka walaalahaanu nahay inay nabad qaataan nabada labada qolba wadan dagaalkuna dagaal bay ahayd siyaasadeed ma ahayn dagaal laba reer ay sahayaan ma ahayn laakiin baasha hadda waxay u bedelantay dagaal baanu gelaynaa yoocadaanu soo xidhaynaa waa dad baanu laynaynaa waxbaanu qabanaynaa waa burburinaynaa subax walbana wax intii dhaafsiisa niman tiktokers oo fara badan baa meesha ku jira niman badan oo waxgarada oo hargeysa iyo burco iyo ceergaabo iyo meelaha ka hadlayana aad baan u maqlaa nimankaana aad baa loola dagaalansay wax laleeyahay nimankaasi waa cadowga gudaha marka haddii layaa dadkii cadowga gudaha iyo kii dabadda iyo waayo haddaad adugu tahay kii cerka haddaad tahay adiga laftigaagu inaad soo gashid baad u baahan tahay nimanka saasaan faraynaa intay iska daayaan labaatankan dollaray meelaha leeyihin dagaalka hala galo inuu iyagu soo galaan baa fiicnaan lahayd waanu ku salaamaya guddoomiye aad baad masanta ka qaadasaa aad baad masanta thank you ma waa saas waa maqlaysaa aladu mid tiktok ka qeynlay waxaad ku tiraadaa war meeshaa ka qeynlay orodo qoriga qaadanii nimanka ICC waad aragteeno dee qadiyadooda way ka bareeraan waxaad dee qoriyaa sita waa shalaatan jir mil wacyo waa dhalinyaro dhalinyaray u badan toos bay dagaalka u gelayaan dagaalka dagaal bay u yaqaanaan laakiin qolaalkani hiil bariis baladugu kaasa dagaalka ku kar dagaal ma gelayaan reeraan kale dagaal ma gelayaan halkaas ka qaylayaan caawa oo dhan buu rabaa halkaa inu ka qayliyo warana eer annaga naga dul qaylina oro dee dagaalka gal daad dagaal gelayso dagaal ma jeedaan dagaal ma jeedaan raa nimankani a ka qayliyaan dee meelahaas iska daah meelaha ka qayliyaan iska daah waay barnaamijka intaasan kusoo afmeeraynaa aad iyo aad baa mahadsantihin.